اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ روحانی ٹیچر بائی می کے پیارے دوستو، امید ہے آپ لوگ خیریت سے ہوں گے اور اللہ تعالیٰ سے دلی دعا ہے کہ اللہ تعالیٰ ہمارے تمام مصیبتوں کو ختم فرمائے، آمین۔ پیارے دوستو، یہ ویڈیو میں دوبارہ اپلوڈ کر رہا ہوں اور یہ بھی آپ لوگوں کی بہت فرمائش پر دوبارہ اپلوڈ کر رہا ہوں، کیونکہ اس سے پہلے جو میں نے اپلوڈ کرائی تھی اس میں کوئی ٹیکنیکل پرابلم کی وجہ سے وہ ڈیلیٹ ہو گئی ہے۔ تو دوستو، آج کا جو ویڈیو ہے، آج کی یہ جو دعا ہے، یہ ان خطرناک ترین جو مریض ہوتے ہیں، جو جیسے کہ کینسر ہے، فالج ہے، اور جو بالکل موت اور زندگی کی کشمکش میں جو لوگ پڑے ہیں، یہ دعا آپ ان مریضوں کو سنائیں، کیونکہ یہ ان لوگوں کے لیے ایک تحفہ ہے، اور یہ ایک ایسا تحفہ ہے کہ یہ دعا علماء نے تمام قرآن مجید سے شفا والے جتنی بھی آیت مبارکہ ہیں اس کو اکٹھا کر کے اس سے ایک مجرب دعا بنائی گئی ہے، اور اس دعا کے ذریعے بہت سے لوگوں کو صحت کاملہ ملی ہے، اور ایسے مریض اس دعا سے ٹھیک ہو گئے ہیں، جیسے کینسر کے بڑے بڑے مریض اس سے ٹھیک ہو گئے ہیں، فالج کے مریض ٹھیک ہو گئے ہیں، ایڈز کے مریض ٹھیک ہو گئے ہیں۔ اس کی اگر کارگزاری میں آپ کو سنا دوں تو اس پہ بہت ٹائم لگے گا، لیکن یہ دعا آپ لوگوں کے لیے ایک تحفے سے کم نہیں ہے۔ یہ دعا آپ ان مریضوں کو سنائیں گے جو بہت لا علاج اور دیرینہ اور بڑے بڑے بیماریوں میں مبتلا ہے۔ یہ آپ ان لوگوں کو صرف سنائیں، روزانہ صبح اور شام 7 دن تک آپ ہر مریض کو لگاتار سنائیں۔ اپنے پاس اگر آپ رکھ سکتے ہیں تو ڈاؤن لوڈ کر کے، یا اگر آن لائن آپ سنا سکتے ہیں تو بھی ٹھیک ہے، لیکن ہر مریض کے لیے اس کو 7 دن تک صبح اور شام اس کو آپ سنائیں، اور پھر آپ اس مریض کی ٹیسٹ کروائیں۔ 7 دن کے بعد اس کی آپ ٹیسٹ کروا لیں، کیونکہ یہ دعا ان مریضوں کے لیے بہت مجرب ہے جو لا علاج اور تکلیف دہ امراض میں مبتلا ہے، اور ڈاکٹروں نے ان کو ریجیکٹ کروایا ہے کہ اس کا کوئی علاج نہیں ہے، اور کسی قسم کی دوائی سے اس کو شفا نہیں ملتی۔ تو یہ دعا ان لوگوں کے لیے ہے۔ اس دعا کو سننے کا طریقہ کار یہ ہے کہ آپ موبائل ان کے ساتھ رکھ لیں اور مریض اپنی آنکھیں بالکل بند رکھیں جب تک یہ دعا چلتی ہے۔ تو ان کو چاہیے کہ وہ اپنی آنکھیں بند رکھیں اور اپنا دایاں ہاتھ اپنے سینے پر لازمی رکھیں۔ آپ لوگوں کو میں گارنٹی دیتا ہوں کہ انشاءاللہ تعالی اس کا یہ دیرینہ مسئلہ، اس کی یہ بڑی بیماری بہت جلد جڑ سے ختم ہو جائے گی۔ بیماریوں کے علاوہ بعض لوگوں پر جنات کا سایہ ہوتا ہے، یا اس پر جادو کا شک ہوتا ہے، یا تعویذات کا اگر شک ہو تو ان کے لیے بھی یہ دعا ویسے ہی مجرب ہے۔ یہ عمل یہ دعا 100% بلکہ 100% سے بھی زیادہ گارنٹی شدہ اور آزمودہ ترین دعا ہے، اور یہ دعا جن لوگوں نے پڑھا ہے، جن لوگوں نے اس دعا کو اس طریقے سے سنا ہے، تو اللہ تعالیٰ نے ان تمام لوگوں کو صحت کاملہ عطا کی ہے۔ اور یہ دعا میں اپنی چینل کی طرف سے، روحانی ٹیچر بائی می چینل کی طرف سے آپ لوگوں کو ایک اسپیشل تحفہ دے رہا ہوں، اور جو مریض اس سے شفا یاب ہو جائے تو ان کو چاہیے کہ ہمارے لیے اور ہمارے مرحوم والدین کے لیے لازمی دعا کر لیں۔ اس دعا کی اجازت عام لوگوں کو ہے، لیکن جو لوگ اس کو سن لیں تو ان کو چاہیے کہ وہ دوسرے مریض کو لازمی پہنچائے۔ انشاءاللہ تعالی آپ کا بھی اجر ہوگا اور دوسرے مریضوں کا بھی انشاءاللہ اس کو بھی شفا ملے گی۔
तो दोस्तों चलते हैं दुआ की तरफ। आप इस दुआ को मरीज़ के साथ रखें, मरीज़ के पास बिल्कुल रखें, ताकि वो मरीज़ इसको गौर से सुन ले और अपनी आंखें लाजमी बंद रखें और अपना दायां हाथ अपने सीने पर रख दें। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, अर्रहमानिर रहीम, मालिकि यौमिद्दीन, इय्याका नअबुदु व इय्याका नस्तईन, इहदिनस सिरातल मुस्तकीम, सिरातल लज़ीना अनअमता अलैहिम, गैरिल मग़्ज़ूबि अलैहिम वलद्दाल्लीन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अलिफ लाम मीम, ज़ालिकल किताबु ला रैब फीहि, हुदल लिल्मुत्तक़ीन الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون، والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون، أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم.
لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. شهد الله أنه لا إله إلا هو الملائكة وأولو العلم قائما بالقسط
لا إله إلا هو العزيز الحكيم. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب. إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين. ادعوا ربكم تضرعا وخفية إنه لا يحب المعتدين. ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وادعوه خوفا وطمعا إن رحمة الله قريب من المحسنين. قل ادعوا الله أو ادعوا الرحمن أياما تدعوا فله الأسماء الحسنى ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا. وقل الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل فكبره تكبيرا.
أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين بسم الله الرحمن الرحيم والصافات صفا فالزاجرات زجرا فالتاليات ذكرا إن إلهكم لواحد رب السماوات والأرض وما بينهما ورب المشارق إنا زينا السماء الدنيا بزينة الكواكب وحفظا من كل شيطان مارد لا يسمعون إلى الملأ الأعلى ويقذفون من كل جانب دورا ولهم عذاب واسع إلا من خطف الخطفة فأتبعه شهاب ثاقب فاستفتهم أهم أشد خلقا أم من خلقنا إنا خلقناهم من طين لازب يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان
فإذا انشقت السماء فكانت وردة كالدهان فبأي آلاء ربكما تكذبان فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان فبأي آلاء ربكما تكذبان لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون والله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم والله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم قل أوحي إلي أنه استمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد فآمنا به ولن نشرك بربنا وأنه تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا وأنه كان يقول سفيهنا على الله شططا بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون
ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. صدق الله